هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني بحب المصطفى العدنان، هي الحلقات تحفظني بآيات من القرآن، هي الحلقات تملأني. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز بۇرادەرلىرىمىز، بىز ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە ئىبادەت توغرىسىدا قىسقىچە چۈشەنچىلەرنى بېرىپ ئۆتكەنمىز. ئەمدى بۇ ئىبادەت مەسىلىسىگە كەلسەك، ھەقىقەتەن بۇنىڭكى دائىرىسى ۋە بۇ ئىبادەت توغرىسىدىكى چۈشەنچىلەر ناھايىتى كۆپ سالماقلارنى ئىگىلەيدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىمىزدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىنساننى يارىتىشتىكى، يەنى ئىنسان تائىپىسىنى، جىن تائىپىسىنى يارىتىشتىكى غايىنىڭ ئىبادەت ئىكەنلىكىنى بىز ئالدىنقى دەرسىمىزدە بىر قۇر چۈشەندۈرۈپ ئۆتكەنمىز. ۋە شۇنداقلا بىز يەنە شۇ نەرسىنى چۈشىنىۋېلىشىمىز كېرەككى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلەر ئۈستىدىكى ھەققىمۇ يەنە شۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئىبادەت قىلىش، ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك قىلماسلىق. بۇ توغرىدا ئۇلۇغ رەببىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا، «واعبدوا الله ولا تشركوا به شيئا». ئاللاغا ئىبادەت قىلىڭلار، ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك قىلماڭلار. مانا بۇ ئايەت بىزگە شۇ نەرسىنى چۈشەندۈرۈپ ئۆتىدىكەنكى، ئاللاھنىڭ بەندىلەر ئۈستىدىكى بىردىنبىر ھەققى نېمە دېگەن ۋاقتىدا، ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللاغا ھېچ نەرسىنى ئەسلا شېرىك قىلماسلىق. شۇ سەۋەبتىن پەيغەمبىرىمىز مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يەنە بىر مۇبارەك ھەدىسى باركى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلەر ئۈستىدە رازى بولىدىغان، ئاللا ھەم نارازى بولىدىغان ئەمەللەر ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توختىلىپ، مانا شۇ «يرضى لكم ثلاث»، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە ئۈچ نۇقتىدا رازى بولىدۇ. ئۈچ ئەمەلنى ئىجرا قىلىشىڭلارنى ئاللا قوللايدۇ. ئۈچ ئەمەلدە ئاللا سىلەردىن قاتتىق رازى بولىدۇ دېگەنگە ئىشارەت قىلغان. بۇنىڭ بىرىنچىسى نېمە دېسە، «أن تعبدوه ولا تشركوا به شيئا». ئاللاغا ئىبادەت قىلغايسىلەر، ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك قىلمىغايسىلەر. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇ بۈيۈك ھەدىسىمۇ مانا بۇ ئاللاغا ئىبادەت قىلىشنى، ئاللاغا ھېچ نەرسىنى ئەسلا شېرىك قىلماسلىقنى ھەم كۆرسىتىۋاتىدۇ. ئاللا بىردىنبىر رازى بولىدىغان، ئاللا مەقبۇل قىلىدىغان، ئاللا ئۇنى قوبۇل كۆرىدىغان مانا شۇ ئەمەلنىڭ ئاللاغا ھەقىقىي رەۋىشتە قۇل بولۇش، ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك قىلماسلىق. بىز بىر ئىنسان ئەڭ ئاۋۋال ئىدېئولوگىيە نۇقتىسىدىن ھۆر ۋە ئازاد بىر ئىنسانغا ئايلىنىشىنى تەلەپ قىلىپ كەلدۇق. مانا بۈگۈن ئىسلام ئۈممىتى، شۇ جۈملىدىن مانا قۇللۇق ئاسارەتلىرىدە قېلىپ قېلىۋاتقان مۇسۇلمانلار ئالدىنقى شەرت روھىي جەھەتتىكى قۇللۇقتىن قۇتۇلۇپ چىقىش كېرەك. مەنىۋى قۇللۇقتىن قۇتۇلۇپ چىقىش كېرەك. يەنى مەنىۋىيىتىدە، يەنى شۇ ماددىيەتكە قۇل بولۇشتىن، ماددىي ئاسارەتلىككە قۇل بولۇشتىن، ئۆرپ-ئادەتلىككە قۇل بولۇشتىن، دۇنيانىڭ ماتالىرىغا قۇل بولۇشتىن، نام-ئاتاق، ئابرۇي، شان-شەرەپلەرگە قۇل بولۇشتىن، مانا بۇ نەرسىلەرگە قۇل بولۇشتىن پەقەتمۇ پەقەت يېگانە ئاللاھقىلا قۇل بولۇشقا، ئاللاھ ئۈچۈنلا ياشاشقا، ئاللاھ ئۈچۈنلا ئۆزىنىڭ بارلىقىنى بېغىشلايدىغان، ئاللاھ ئۈچۈنلا ئۆزىنىڭ پۈتۈن ھەرىكەت، پۈتۈن مەشغۇلاتلىرىنى قېلىپلاشتۇرۇپ ماڭىدىغان. مانا بۇ ئىدىيە كەلگەن ۋاقتىدا ئانىڭدىن كېيىن ماددىي جەھەتتىكى قۇللۇقتىن قۇتۇلۇشقا مۇۋەپپەق بولالايدۇ. ئالدىنقى شەرت نېمە دېگەن ۋاقتىدا، ئالدىنقى شەرت مەنىۋى قۇللۇقتىن قۇتۇلۇش. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىكى 13 يىللىق ھاياتتا ئۆزىنىڭ ساھابە كىراملىرىنى مەنىۋى جەھەتتە تەربىيەلەپ يېتىشتۈرۈپ چىقتى. مەنىۋى جەھەتتە ئۇلارنىڭ ئىدىيىسىدىن، ئۇلارنىڭ قەلبىدىن شىرك ۋە شىرككە ئالاقىدار بولغان تامام ئاسارەتلەرنى بىر پۈتۈن تازىلاپ، مانا بۇلارنىڭ ئۆزىنى يېگانە ئاللاھقا قۇل بولىدىغان، ئاللاھ ئۈچۈنلا ياشايدىغان، ئاللاھنىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلىپ، ئاللاھ چەكلىگەن يوللىدىن كەسكىن قول ئۈزىدىغان بىر ئىدىيەگە، بىر ھالەتكە ئۇلارنى شەكىللەندۈرۈش ئۈچۈن تىرىشتى. ئۇلۇغ مۇقەددەس قۇرئانى كەرىم ھەم مانا بۇلارنى داۋالاش، بۇلارنى تەربىيەلەش ۋە بۇلارنى شۇ جاھالەت ئاسارىتىدىن بىر پۈتۈن قۇتۇلدۇرۇش خاراكتېرلىك، تەدرىجىي، تەدرىجىي، تەدرىجىي باسقۇچ خاراكتېرلىك مانا مۇشۇ ھالەتتە چۈشكەن بولدى. بىز بۇ ھەقىقەتنى چۈشىنىۋېلىشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن مانا بىز بۈگۈنكى كۈندە مەنىۋى جەھەتتىن ئاللاھقا ھەقىقىي قۇل بولماي تۇرۇپ، مەنىۋىيىتىمىزدە شىرك ئاسارەتلىرىدىن ئادا-جۇدا بولماي تۇرۇپ، ئېنىڭدىن قۇتۇلماي تۇرۇپ، بىز ماددىي جەھەتتىكى قۇللۇقتىن قۇتۇلۇشىمىز ئەسلا، ئەسلا ئەمەلگە ئاشمايدۇ. ئەسلا ئەمەلگە ئاشمايدۇ، ئەزىز بۇرادەرلەر. ئەگەر مەلۇم ۋاقىت بىز يەنىلا ماددىي جەھەتتە ھۆرلۈككە ئېرىشكەندەك بۇ ھالەت شەكىللەنگەن تەقدىردىمۇ، يەنە بىز مەنىۋىيىتىمىز، مەنىۋى ئاسارەتلىرىدىن، جاھالەت ئاسارەتلىرىدىن، شىرك ۋە ئۇنىڭغا ئالاقىدار بولغان ئاسارەتلىرىدىن قۇتۇلمىغان ۋاقتىدا بىز ماددىيىتىمىزدە يەنە ئۆزىمىزنى ئازادە ھېس قىلالمايمىز، ئۆزىمىزنى بەختلىك ھېس قىلالمايمىز ۋە ئۆزىمىزنى ئەركىن بىر ھۆر ئىنسان قاتارىدا ھېس قىلالمايمىز. سەۋەبى نېمە دېگەندە، بىزنى مانا تۈرلۈك بويۇنتۇرۇقلار، تۈرلۈك جاھالەت ئاسارەتلىرى، شىرك ئاسارەتلىرى بىزنى ئەتراپىمىزنى چۆرىدەپ تۇرغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇلۇغ رەببىمىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلەر ئۈستىدىكى بىردىنبىر ھەققى نېمە؟ ۋەئبۇدۇللاھ ۋە لا تۇشرىكۇ بىھى شەيئا. ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، ئاللاھقا ھېچ نەرسىنى ئەسلا شېرىك قىلماڭلار. بۈگۈن ئىسلام ئۈممىتىنىڭ ئىززەتكە ئېرىشىشىنىڭ يولى شۇ. ئىسلام ئۈممىتىنىڭ خارلىقتىن قۇتۇلۇشىنىڭ، ھەقىقىي ئەمىن-ئېسەنلىككە ئېرىشىشىنىڭ ۋە ھەقىقىي ھىدايەت تاپقان كىشىلەردىن بولۇشنىڭ بىردىنبىر يولى شىرك ئاسارەتلىرىدىن قۇتۇلۇش كېرەك. شىرك ئاسارەتلىرىدىن قۇتۇلۇش كېرەك. مەنىۋى قۇللۇقتىن قۇتۇلۇش كېرەك. روھىي قۇللۇقتىن قۇتۇلۇش كېرەك. بۇ نەرسىدىن قۇتۇلۇپ چىقىپ، پەقەت ئاللاھقىلا قۇل بولغان ۋاقتىدا، ئاللاھقىلا ئۆزىنى تاپشۇرغان ۋاقتىدا، ئاللاھ ئۈچۈنلا ياشايدىغان، ئاللاھ ئۈچۈنلا بارلىقىنى بېغىشلايدىغان بۇ ئاڭ، بۇ ئىدىيە ئۇلاردا شەكىللەنگەن ۋاقتىدا، ئىنشائاللا، ماددىي جەھەتتىن ئۇلار دۇچ كەلگەن قۇللۇقتىن ئەلۋەتتە قۇتۇلۇشقا مۇۋەپپەق بولالايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مانا ئاللاھنىڭ بەندىلەر ئۈستىدىكى ھەققى، ئاللاھقا ئىبادەت قىلىش، ئاللاھقا ئەسلا شېرىك كەلتۈرمەسلىك. ئەگەر بىزنىڭ ھاياتىمىزدا ئاللاھقا شېرىك كەلتۈرۈشتىن ئىبارەت بولغان مۇشرىكلىك ئالامەتلىرى كۆرۈلۈپ قالسا، بىز مانا شۇ ئاللاھنىڭ غەيرىدىن مەدەت، ئىستىئانەت تەلەيدىغان، ئاللاھنىڭ غەيرىدىن ياردەم تەلەپ قىلىدىغان، «ئىزا سەئەلتە فەسئەلىللاھ ۋە ئىزا ئىستەئەنتە فەستەئىن بىللاھ» ھەدىسىنىڭ روھىغا زىت. سىز بىر نەرسە سورىماقچى بولسىڭىز، ئاللاھتىن سوراڭ، بىر نەرسە تىلىمەكچى بولسىڭىز، ئاللاھتىن تىلەڭ دېگەن ھەدىسنىڭ روھىغا زىت. بىز ئاللاھنى قويۇپ، ئاللاھنىڭ غەيرىگە ئۆزىمىز تۇيماستىن شۇنىڭدىن مەدەت، ئىستىئانەت تىلەيدىغان، ئۇنىڭغا يۈزلىنىپ، ئۇنىڭغا ئۆزىمىزنى بېغىشلاپ يۈرىدىغان ھالەت شەكىللىنىپ قالسا، بىز روھىي قۇللۇقتىن قۇتۇلالمىغان بولىمىز، ماددىيىتىمىزدە ھەم قۇللۇقتىن قۇتۇلۇشقا مۇۋەپپەق بولالمىغان بولىمىز. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ سىلەرگە رازى بولىدىغان بىردىنبىر ئەمەل نېمە؟ ئەن تەئبۇدۇھۇ ۋە لا تۇشرىكۇ بىھى شەيئا. ئاللاھقا ئىبادەت قىلىشىڭلار، ئاللاھقا ھېچ نەرسىنى ئەسلا شېرىك قىلماسلىقىڭلار دەپ بايان قىلىپ ئۆتكەن. بىز ئاللاھقا ھەقىقىي رەۋىشتە قۇل بولغان ۋاقتىمىزدا، ھەقىقىي رەۋىشتە قۇللۇقنى ئەمەلگە ئاشۇرغان ۋاقتىمىزدا، ئانىڭدىن كېيىن ئاللاھنىڭ غەيرىدە چوقۇنۇلۇۋاتقان، بويسۇنۇلۇۋاتقان، مەدەت، ئىستىئانەتلەر تىلەنىلىۋاتقان ۋە ئۇنىڭغا ئاللاھنى قويۇپ، پۈتۈن ئۈمىدىمىزنى باغلاۋاتقان غەيرىي كۈچلەردىن بىز ئادا-جۇدا بولغان ۋاقتىمىزدا، پەقەتمۇ پەقەت ئاللاھقىلام تايىنىدىغان، ئاللاھقىلام سۆيۈنىدىغان، ئاللاھقىلام ئۆزىمىزنى بېغىشلايدىغان، ئانىڭدىن كېيىن ئاللاھقا يېتىش ئۈچۈن، ئاللاھ رىزاسىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن مەلۇم نۇقتىلاردىن ئەمدى مانا شۇ ھاياتىمىزدا ياردەمچى شەكىلدە، يەنى شۇ ئاللاھقا ئىتائەت قىلىش، ئاللاھ رىزاسىنى قولغا كەلتۈرۈشتە ياردەمچى ۋاسىتە شەكلىدە مانا بۇ ۋاسىتىلەرنى تۇتۇش مەسىلىسى ئۇ ھالدا بۇ شىرك دائىرىسىگە ئېلىپ بولمايدۇ. ئەمما بىز مانا بۇنى توغرا شەكىلدە تۇتۇپ، پەقەت ئالدىنقى شەرت ئىدىيىمىز، ئېتىقادىمىز، روھىيىتىمىز ۋە ئۆزىمىزنىڭ ئەمەلىيەتلىرىدە ئاللاھقىلا قۇل بولۇشتىن ئىبارەت بۇ نەرسە ئەمەلگە ئاشسا، ئاندىن ماددىيىتىمىزدە ئىنشائاللا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ھەقىقىي ھۆرلۈككە ئېرىشىش يوللىرىنى مۇۋەپپەق قىلىپ بېرىدۇ. ھۆرلۈككە ئېرىشتۈرىدىغان سەۋەبلىرىنى ھەم مۇۋەپپەق قىلىپ بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مانا بۇ دەرسىمىزدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلەر ئۈستىدىكى ھەققىمۇ ئاللاھقا ئىبادەت قىلىش، ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك قىلماسلىق ئىكەنلىكى توغرىسىدا قىسقىچە چۈشەنچە بېرىشنىڭ ئۆزىنى توغرا تاپقانلىقىمىز ئۈچۈن بۇ ھەقىقەتنى بىز شەرھلىشىمىزگە توغرا كەلگەن بولدى. ئەمەلىيەتتىمۇچۇ دېسە، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تارىختىن بۇيان پۈتۈن پەيغەمبەرلەرنى مانا بۇ ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، ئاللاھنىڭ غەيرىدە چوقۇنۇلۇۋاتقان كۈچلىرىدىن ئۆزەڭلارنى چەتكە ئېلىڭلار دېگەندىن ئىبارەت بۇ چاقىرىق بىلەن ئەۋەتكەنلىكىنى ھەم ئوتتۇرىغا قوياقلىق. ۋەلەقەد بەئەسنا فى كۇللى ئۇممە رەسۇلەن ئەنئبۇدۇللاھە ۋەجتەنىبۇت تاغۇت. بىز پۈتۈن ئۈممەتنىڭ ئىچىدە ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، ئاللاھنىڭ غەيرىدە چوقۇنۇلۇۋاتقان، بويسۇنۇلۇۋاتقان، ئىتائەت قىلىنىۋاتقان كۈچلىرىدىن ئۆزۈڭلارنى چەتكە ئېلىڭلار، ئېنىڭدىن يىراق تۇرۇڭلار دېگەندىن ئىبارەت بۇ چاقىرىقنى ئۇلارغا قىلىدىغان، بۇ چاقىرىقنى ئوتتۇرىغا قويىدىغان پەيغەمبەرلەرنى، ئەلچىلەرنى بىز ئەۋەتتۇق دېدى. مانا بۇ ئايەت بىزگە شۇ نەرسىنى كۆرسىتىۋاتىدىكەنكى، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ئورتاق چاقىرىقى نېمە؟ فاعبدوا الله ما لكم من إله غيره. ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، سىلەرگە ئاللاھتىن باشقا چوقۇنۇپ بويسۇنىدىغان ئىلاھ يوق دېيىشتىن ئىبارەت بولارلىق. بۇنداق بولغان ۋاقتىدا پۈتۈن يەر شارىدىكى ئىنسانىيەت ھەقىقىي ھۆرلۈكنى قولغا كەلتۈرىمىز، ئىززەتنى قولغا كەلتۈرىمىز ۋە ئىززەتلىك بىر ئىنسانلارغا ئايلىنىپ ياشايمىز دەيدىكەن، ئۇ ھالدا شەرت ھەقىقىي قۇللۇقنى ئاللاھقىلا بېغىشلىشى كېرەك. ئاللاھقىلا قۇل بولۇش كېرەك. ئاللاھنىڭ غەيرىدە چوقۇنۇلۇۋاتقان پۈتۈن كۈچلىرىدىن، پۈتۈن باتىل ئىلاھلىرىدىن ئۆزىنى چەتكە ئېلىش كېرەك. مەيلى ماددىيەت، نام-ئاتاق، شان-شەرەپ بولاپ قالسۇن. ئاللاھنىڭ غەيرىدە شۇ ئىنسانغا نىسبەتەن بىردىنبىر قوغلىشىدىغان شەيئى، بىردىنبىر قوغلىشىدىغان ئوبيېكت، ئەنە شۇ ئىنساننىڭ نام-ئاتىقى، شان-شەرىپى، ۋاقىتلىق مەنپەئەتلەر ۋە باشقا نەرسىلەر بولاپلا قالسا، ئاللاھ ۋە ئاللاھنىڭ دىنى ئۈچۈن ۋاسىتە بولغان بولسا باشقا گەپ. ئەمما ئاللاھنى قويۇپ قويۇپ، تەلىم قىلىشتىكى، دەۋەت قىلىشتىكى، بالا ئوقۇتۇشتىكى، مائارىپتىكى، دىنىي ئىبادەتتىكى غايىسى، نىشانى پەقەتلا دۇنيادىكى ۋاقىتلىق راھەت-پاراغەتنى قولغا كەلتۈرۈش بولاپلا قالسا، ئۇ ھالدا ئىشىڭىزدىن شۇ چاغدا چاتاق چىققان بولىدۇ. ئاللاھ ئۈچۈنلا سىزنىڭ پائالىيىتىڭىز قېلىپلاشمايدۇ. ئاللاھ ئۈچۈنلا سىزنىڭ پائالىيىتىڭىز ئېلىپ بېرىلمىغان بولىدۇ. ئانداق بولغان ۋاقتىدا ئاللاھنىڭ سىزنىڭ ئۈستىڭىزدىكى ھەققى ئەلۋەتتە ئادا تاپمىغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر بىر بەندە، ئۆزىنى مۇسۇلمان سانايدىغان ھەر بىر شەخس ئالدىنقى شەرت ئاللاھنىڭ ھەققىنى تونۇشى كېرەك. ئاللاھنىڭ ھەققىنى تونۇغىنىكەن، ئاللاھنىڭ ھەققىنى توغرا رەۋىشتە، توغرا ئۇسۇل، توغرا قائىدە، پىرىنسىپ ئاساسىدا ئورۇنداش ۋە ئىجرا قىلىشقا پۈتۈن كۈچى بىلەن تىرىشچانلىقىنى بىلدۈرۈشى كېرەك. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىر مۇسۇلماننىڭ ئۆزىنى ئاللاھنىڭ ھەققىنى تونۇيدىغان ۋە ھەققىنى مۇكەممەل ئادا قىلىپ ئورۇندايدىغان ۋە بۇنى ئورۇنداش جەريانىدا كەلگەن كۈلپەتلەر، قىيىنچىلىقلارغا ئەلەتداۋام بەرداشلىق بېرىپ، چىڭ مۇستەھكەم تۇرىدىغان ياراملىق مۆمىن مۇسۇلمانلاردىن بولغىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.